أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. اللهم فقهنا في الدين وعلمنا التأويل. خوش. ئەمدى بىز بۈگۈن كەلگەن ئايەت كەرىمە بولسا، ئەل-ئىمامۇل مۇھەققىق ئەل-مۇفەسسىر جالالۇددىن سۇيۇتى رەھىمەھۇللا يازغان تەپسىر جالالەين ناملىق كىتابنىڭ، ئاللا تائالانىڭكى بەقەرە سۈرىسىنىڭ 67-ئايىتىدىكى، وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة دېگەن قەۋلىنىڭ تەپسىرىگە كەلدۇق. ئەمدى بۇ ئايەت كەرىمە، بۈگۈن ئوقۇماقچى بولغان بۇ ئايەت كەرىمە مۇشۇ بەقەرە سۈرىسىنىڭ سۈرە بەقەرە دەپ ئاتىلىپ قېلىشىدىكى ئاساسلىق سەۋەبچىسى بولغان سۈرە. ئايەت، ئاساسلىق سەۋەبچىسى بولغان ئايەت مانا مۇشۇ. مۇشۇ ئايەتتىكى كالا ۋەقەلىكى بىلەن مۇشۇ سۈرە بەقەرە، بەقەرە سۈرىسى دەپ ئاتالغان. يەنى بۇ ئىتلاقۇل جۇزئ ۋە ئىرادەتۇل كۇل دېگەن بابتىن، يەنى پارچىنى سۆزلەپ، پۈتۈننى ئىرادە قىلىش دېگەن بابتىن، مەجاز قائىدىسىدىكى. ئەمدى بۇ ۋەقەلىك بولسا قانداق ۋەقەلىك دېسە، بەنۇ ئىسرائىلدا بىر ئادەم ئۆلتۈرۈلدى. بۇ ئادەمنىڭ كىم ئۆلتۈرگەنلىكىنى بىلگىلى بولمىدى. بۇ ئادەمنى كىم ئۆلتۈرگەنلىكىنى بىلگىلى بولمىدى. شۇنىڭ بىلەن ئۇلار تالاش-تارتىش قىلىشىپ، مۇسا ئەلەيھىسسالامنىڭ يېنىغا بېرىپ، مۇشۇ ئادەمنى كىم ئۆلتۈرگەنلىكىنى دەپ بەرگەن بولسىڭىز، دەپ مۇسا ئەلەيھىسسالامغا تەكلىپ قويدى. مۇسا ئەلەيھىسسالام ئاللا تائالاغا ئىلتىجا قىلدى. ئاللا تائالا بۇلار بىر كالا ئۆلتۈرسۇن دېگەن، كالا ئۆلتۈرسۇن دەپ دېدى، دەپ، ئاللا تائالا كالا ئۆلتۈرسۇن دەپ بۇيرۇدى. مۇسا ئەلەيھىسسالام قەۋمىگە، ئاللا تائالا سىلەرنى بىر كالا ئۆلتۈرسۇن دېدى دېگەندىن كېيىن، بۇ قەۋمى، سەن بىزنى مەسخىرە قىلىۋاتامسەن؟ بىز ساڭا قاتىلنى تېپىپ بەرگەن بولساڭ دېسەك، سەن كالا ئۆلتۈرۈڭلار دەيسەنغۇ. كالا ئۆلتۈرۈش بىلەن قاتىلنى تېپىشنىڭ نېمە ئالاقىسى؟ دەپ شۇنداق دېگەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام، مەن سىلەرنى زاڭلىق قىلمىدىم. ئاللا تائالا رەسمىي، ھەقىقەتەن سىلەرنى كالا ئۆلتۈرۈشكە بۇيرۇدى دېگەندىكىن، ئەمىسە بۇ قانچە ياشلىق كالىكەن؟ قېرى كالىمىكەن، ياش كالىمىكەن؟ رەڭگى قانداق كالىكەن؟ ئاق كالىمىكەن، قارا كالىمىكەن؟ ئۆزى قانداق كالىكەن؟ ئىشلەتكەن كالىمىكەن، ئىشلەتمىگەن كالىمىكەن؟ دەپ، ئاينداق سورايۋەردى، سورايۋەردى. سورايۋەردىغاندىكىن ئايەت بۇلارغا نازىل بولايۋەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ بەنى ئىسرائىل ئاشۇ دەسلەپتە كالا ئۆلتۈرۈڭ دېگەندە قانداق كالا ئۆلتۈرگەن بولسا بولاتتى. بۇنى سوراپ ئۆزى چىڭىتىۋىدى. ئاللا تائالا ئۇلارغا چىڭىتىپ قويدى، قاتتىق قويدى، تەلەپنى ئېغىر قويدى دېدى. مانا ئۇنىڭدىن كېيىن ئۇلار ئەدەپسىزمۇ تەستە بىر كالىنى، شۇ سۈپەتلەنگەن كالىنى تېپىپ، ئۇ كالىنىڭكى تېرىسى توسقۇچە ئالتۇن بېرىپ، كالىنىڭ ئىگىسىگە، بىر تۇل خوتۇننىڭكى بالىسىنىڭكى، يېتىم بالىسىنىڭكى كالىسى ئىدى بۇ. بۇنى ئۆلتۈرۈپ، شۇ كالىسىنى، كالىنىڭ بىر قىسمى بىلەن يا قۇيرۇقى يا بىر قىسمى بىلەن شۇنداق ئۆلۈپ قالغان ئادەمگە، شۇنداق سېلىۋېتىپ ئۆلۈپ قالغان ئادەم تىرىلىپ، مېنى پالانى ئۆلتۈردى دەپ، ئۆلتۈرگەن قاتىلىنى دەپ بەردى. مانا، ئاللا تائالا بۇ سۈرىنى، بۇ سۈرىدىكى بۇ كالا ۋەقەلىكىنى بايان قىلىش ئارقىلىق ئۆزىگە، ئۆزىنىڭ ئۆلگەندىن كېيىن تىرىلدۈرۈشكە قادىر ئىكەنلىكىنى، مانا مۇشۇ ئادەم ئۆلۈپ قالغاندىن كېيىن تىرىلدى. خۇددى مۇشۇنىڭدەك، خۇددى مۇشۇنىڭدەك پۈتۈن ئىنسانلار ئۆلۈپ بولغاندىن كېيىن تىرىلىدۇ دەپ، مۇشۇ سۈرىدىكى ئاساسلىق مۇشۇ ئاللا تائالانىڭ ئۆلگەندىن كېيىن تىرىلدۈرۈش دېگەن قۇدرىتىنىڭكى ھەقىقەت ئىكەنلىكىنى ئىسپاتلانغان بىر مۆجىزە، بىر قاتتىق ئاللا تائالانىڭكى بىر قۇدرىتى ئىدى مۇشۇ. مۇشۇ كاتتا قۇدرەت بىلەن، مۇشۇ ۋەقەلىك بىلەن مۇشۇ سۈرىگە ئىسىم قويۇلدى. بۈگۈن مانا ئوقۇيدىغان تەپسىرىمىز مۇشۇ ۋەقەلىكنى سۆزلەيدۇ. مانا ئاللا تائالا دەيدۇكى، وإذ قال موسى، أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة. قالوا أتتخذنا هزوا؟ قال أعوذ بالله أن أكون من الجاهلين. وإذ، يەنى، ئەي بەنى ئىسرائىل، مۇشۇ نېمەنى زىكىر قىلىڭلار. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىز بۇنى، مۇشۇ قىسسىنى ئۈممەتلىرىڭىزگە زىكىر قىلىپ دەپ بېرىڭ دېگەن ئىككى مەنىسى چىقىدۇ. ئەينى چاغدا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەۋمىگە مۇنداق دېدى: شۈبھىسىزكى، ئاللاھ تائالا سىلەرنى بىر كالا بوغۇزلاشقا بۇيرۇيدۇ. قالۇ، ئۇلار، بىزنى مەسخىرە قىلىۋاتامسەن؟ دېدى. مۇسا ئەلەيھىسسالام، مەن ئاللاھ تائالاغا سېغىنىپ، جاھىللاردىن بولاپ قېلىشتىن پاناھلىق تىلەيمەن، دېدى، دەۋاتىدۇ. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭكى تەپسىرىگە كېلەيلى. يەنى ۋەئىز دېگەنى ۋەزكۇر، يەنى ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇشۇ ۋەقەلىكنى ئۈممەتلىرىڭىزگە نېمە قىلىپ بېرىڭ، زىكىر قىلىپ بېرىڭ. ئەينى چاغدا مۇسا ئەلەيھىسسالام ئۆز قەۋمىگە مۇنداق دېدى. يەنى ئاللاھ تائالا سىلەرنى كالا بوغۇزلاشقا بۇيرۇيدۇ دېدى دېسە، ۋەقەد قۇتىلە لەھۇم قەتىلۇن لا يۇدرا قاتىلۇ. يەنى ئۇلارنىڭ ئىچىدە بىر مەقتۇل، بىر ئادەم ئۆلتۈرۈلگەن ئىدى، ئۇنىڭ قاتىلى بىلىنمىگەن ئىدى. ۋەسەئەلۇھۇ، ئۇلار مۇسا ئەلەيھىسسالامدىن، ئەن يەدئۇللاھە ئەن يۇبەييىنەھۇ لەھۇم. ئاللاھ تائالاغا مۇسا ئەلەيھىسسالام دۇئا قىلسا، ئۇلارغا قاتىلنىڭ كىملىكىنى بايان قىلىپ بېرىشىنى، ئېنىقلاپ بېرىشىنى تەلەپ قىلىپ مۇسا ئەلەيھىسسالام يېنىغا كەلدى. فەدەئاھۇ، مۇسا ئەلەيھىسسالام ئاللاھ تائالادىن دۇئا قىلىپ تىلىۋىدى. شۇڭا ئاللاھ تائالا ئۇلار بىر كالا ئۆلتۈرسۇن دەپ ئەمر قىلدى. شۇ مۇسا ئەلەيھىسسالام قەۋمىگە دېدى، ئىنناللاھە يەئمۇرۇكۇم ئەن تەزبەھۇ بەقەرە. ئاللاھ تائالا سىلەرنى بىر كالا بوغۇزلاشقا بۇيرۇۋاتىدۇ. قالۇ ئەتەتتەخىزۇنا ھۇزۇۋە. ئۇلار دېدىكى، بىزنى زاڭلىق قىلىۋاتامسەن، مەسخىرە قىلىۋاتامسەن؟ يەنى بۇ يەردىكى ھۇزۇۋە دېگەن مەسدەر مەھزۇئەن دېگەن مەنىدە دەيدۇ. مەھزۇئەن. مەھزۇئەن دېگەن گەپ ئىسىم مەفئۇل. بەزى چاغدا ئىسىم مەسدەر ئىسىم مەفئۇل مەنىسىدىن كېلىدۇ، بەزىدە ئىسىم فائىل مەنىسىدىن كېلىدۇ. بۇ يەردە ھۇزۇۋەن دېگەن مەسدەر مەھزۇئەن، يەنى مەسخىرە قىلىنغۇچى دېگەن بولدى. بىنا دېگەن، بىنا دېگەن، يەنى دېمەكچى بولغىنى، ئەتەتتەخىزۇنا ھۇزۇۋە، بۇ يەردىكى ئىتتەخەزە يەتتەخىزۇ، جەئەلە مەنىسىدىن. يەنى ئەتەجئەلۇنا مەھزۇئەن دېمەكچى. ئەتەجئەلۇنا مەھزۇئەن ياكى ئەتەجئەلۇ مەھزۇئەن بىنا. يەنى سەن بىزنى مەسخىرە قىلىنغۇچى قىلامسەن؟ سەن بىزنى مەسخىرە قىلىنغۇچى قىلامسەن دېمەكچى. ئاندىن يەنى دېمەكچى، بىزنى زاڭلىق قىلىۋاتامسەن دېمەكچى. سەن بىزنى مەسخىرە قىلىنغۇچى، زاڭلىق قىلىنغۇچى قىلامسەن؟ ھەيسۇ تۇجىبۇنا بىمىسلى زالىك، يەنى بىز سەندىن قاتىلنىڭ كىملىكىنى سورىساق، كالا ئۆلتۈرۈڭلار دەپ جاۋاب بەرگىنىڭ بىزنى زاڭلىق قىلغانلىق ئەمەسمۇ؟ دەپ شۇنداق دېۋىدى. قالە ئەئۇزۇ بىللاھى ئەن ئەكۇنە مىنەل جاھىلىن. ئەي قالە ئەئۇزۇ ئەي ئەمتەنىئۇ. مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، مەن ئاللاھ تائالا بىلەن، ئاللاھ تائالاغا ئېسىلىپ تۇرۇپ، ئەمتەنىئۇ ئەن ئەكۇنە مىنەل جاھىلىن. جاھىللاردىن بولاپ قېلىشتىن ئىمتىنا قىلىمەن دېگەن ئۆزۈمنى تارتىمەن. ئاللاھ تائالاغا سېغىنىپ، ئاللاھ تائالاغا ئېسىلىپ، جاھىللاردىن بولاپ قېلىشتىن ئۆزۈمنى تارتىمەن. ئىمتىنا دېگەن باش تارتتى، ئۆزىنى تارتتى دېگەن بولدى. يەنى مىنەل جاھىلىن دېگەن، بۇ جاھىل دېگەن نېمە؟ مۇستەھزىئىن، يەنى مەسخىرە قىلغۇچى. ئادەمنى زاڭلىق قىلىدىغان، مەسخىرە قىلىدىغان ئادەمگە قانداق ئادەملەر؟ جاھىل، بىلىمسىز ئادەملەر. يەنى ئانداق جاھىل، بىلىمسىز، يەنى ئادەمنى مەسخىرە قىلىدىغان، ئادەمنى زاڭلىق قىلىدىغان ئانداق جاھىل، بىلىمسىز ئادەم بولۇپ قېلىشتىن ئاللاھ تائالاغا سېغىنىپ ئۆزۈمنى تارتىمەن، ئاللاھ تائالا بىلەن مۇداپىئە كۆرىمەن. ئاللاھ تائالا مېنى ساقلايدۇ ئۆزى ئانداق ئىشلار قىلىپ سېلىشتىن، دېدى. خوش. خوش. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي. قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون. بەنى ئىسرائىل دېدىكى، ادع لنا ربك، ئەمما سەن يالغان، بىزنى مەسخىرە قىلمىغان بولساڭ، پەرۋەردىگارىڭغا دۇئا قىل. يبين لنا ما هي. ئۇ كالىنىڭ نېمە ئىكەنلىكىنى، يەنى ئۇ قانداق ياشلىق كالا ئىكەن، شۇنى بىزگە بايان قىلىپ بەرسۇن. يەنى ئېنىقلاپ، ئېنىق دەپ بەرسۇن. قال، مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك. ئاللا شۈبھىسىزكى، ئاللا تائالا مۇنداق دەيدۇ. ئۇ كالا شۇنداق بىر كالىدۇركى، لا فارض دېگەن، ئۇ چىشىمىگەن، يەنى لا فارض دېگەن چىشىمىگەن. ۋەلا بىكرۇن دېگەن مۇنداق ياش، تېخى ياشمۇ ئەمەس. لا فارض دېگەن چىشىمىگەن، ۋە لا بكر دېگەن ئانداق بەك كىچىكمۇ ئەمەس. بىكر دېگەن قىز دېگەن گەپ، يەنى بەك كىچىكمۇ ئەمەس. يامان بەك موزاي، كىچىك موزايمۇ ئەمەس. بىر كامىل چىشىغا توشۇپ كەتكەن چوڭ كالىمۇ ئەمەس. عوان بين ذلك، يەنى ئاشۇنىڭ ئوتتۇرىدا، يەنى چىشىگەن بىلەن چىشىمىگەننىڭ ئارىسىدا. چىشىگەن دېگەن چىشلىق بولغان دېگەن گەپ. چىشىگەن بىلەن چىشىمىگەننىڭ ئارىسىدا. عوان بين ذلك دېگەن نىسپ، ئاۋان دېگەن نىسپ دېگەن گەپ. يەنى ئاشۇنىڭ ئارىسىدا ئوتتۇرا ھال. يەنى چىشىگەن بىلەن چىشىمىگەننىڭ ئارىسىدا ئوتتۇرا ھال. دەپ شۇنداق دېدى، فافعلوا ما تؤمرون. ئاندىن سىلەر نېمىگە بۇيرۇلغان بولساڭلار شۇنى قىلىڭلار، دېدى. بۇ ئايەتنىڭ تەپسىرى، فلما علموا أنه عزم. ئۇلار مۇسا ئەلەيھىسسالامنىڭ ھەقىقەتەن چىن پىششىق گەپ قىلغانلىقىنى، مەسخىرە قىلمىغانلىقىنى بىلگەندىن كېيىن، قالوا ادع لنا ربك يبين لنا ما هي. سەن پەرۋەردىگارىڭغا دۇئا قىل، بىزگە ئۇ كالىنىڭ نېمىلىكىنى ئېيتىپ بەرسۇن، يەنى نېمىلىكىنى بايان قىلىپ بەرسۇن دېگىنى، يەنى أي ما سنها دېگەن، ئۇ قانچە ياشلىق كالا ئىكەن، شۇنى بايان قىلىپ بەرسۇن، دېدى. مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، إنه، يەنى ئاللا تائالا مۇنداق دەيدۇ، إنها، ئۇ ئاللا تائالانى بۇيرۇماقچى بولغان ئۇ كالا شۇنداق بىر كالىكى، لا فارض، يەنى چىشىمىگەن، ولا بكر، بەك كىچىكمۇ ئەمەس. عوان دېگەن نصف بين ذلك. يەنى ئاشۇنىڭ ئارىدا، يەنى ئىككى، زىكىر قىلىنغان ئىككى ياشنىڭ ئوتتۇرىدا. ئوتتۇرا ھال، ئاۋان دېگەن ئوتتۇرا ھال. يەنى چىشىگەنمۇ ئەمەس، چىشىمىگەنمۇ ئەمەس. چىشىگەنمۇ ئەمەس، چىشىمىگەنمۇ ئەمەس. چىشىگەنمۇ ئەمەس، چىشىمىگەنمۇ ئەمەس. چىشىگەنمۇ ئەمەس، چىشىمىگەنمۇ ئەمەس. يەنى قېرىمۇ ئەمەس، بەك كىچىكمۇ ئەمەس. چوڭمۇ ئەمەس، كىچىكمۇ ئەمەس دېمەكچى. فافعلوا ما تؤمرون. يەنى سىلەر بۇيرۇلغاننى قىلىڭلار. يەنى شۇ كالىنى بوغۇزلاشتىن ئىبارەت بۇيرۇلغان پەرماننى ئىجرا قىلىڭلار، دېدى دەيدۇ. خوش. قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها. ئۇلار مۇنداق دېدى: پەرۋەردىگارىڭغا دۇئا قىل بىز ئۈچۈن. بىزگە ئۇ كالىنىڭ رەڭگىنىڭ قانداقلىقىنى بايان قىلىپ بەرسۇن. مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، شۈبھىسىزكى، ئۇ ئاللا مۇنداق دەيدۇ: ئۇ كالا ساپسېرىق كالىدۇر. صفراء فاقع لون دېگەن رەڭگى ساپسېرىق كالىدۇر. تسر الناظرين، قارىغۇچىلارنى خۇشال قىلىدىغان كالىدۇر، دەپ شۇنداق دېدى. يەنى، قالوا ادع لنا ربك يبين لنا ما هي. قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها. ئۇلار دېدىكى، سەن پەرۋەردىگارىڭغا بىز ئۈچۈن دۇئا قىل، بىزگە ئۇ كالىنىڭ رەڭگىنىڭ قانداقلىقىنى بايان قىلىپ بەرسۇن. مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، ئاللا تائالا ئۇ كالىنىڭ رەڭگى ساپسېرىق كالا ئىكەنلىكىنى دەيدۇ دېگەندە، يەنى نېمىدىكى صفراء فاقع لونها دېگەن شديدة الصفرة دېگەن سېرىقلىقى قاتتىق. يەنى فاقع دېگەن گەپ، يەنى سېرىقلىقى قاتتىق. سېرىقلىقى قاتتىق دېگەننى بىز قانداق دەيمىز؟ ساپسېرىق دەيمىز. بىز ساپسېرىق دېسەك، قاتتىق سېرىق دېگەن بولدى. تسر الناظرين دېگەن گەپ، قارىغان ئادەمنى خۇشال قىلىدىغان، يەنى إليها بحسنها. قانداق خۇشال قىلىدۇ قارىغان ئادەمنى؟ يەنى ئۆزىنىڭ رەڭگىنىڭكى پار، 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 پار قىلىپ تۇرۇشى بىلەن، ناھايىتى كۆركەم، ناھايىتى گۈزەل، چىرايلىق بولۇشى بىلەن قارىغان ئادەم ھۇزۇر ئالىدىغان، قارىغان ئادەمگە بىر ھۇزۇر بېغىشلايدىغان مۇشۇنداق كالا بولسۇن. يەنى أي تعجبهم. يەنى ئۇلارغا ئەرزىيدىغان، قارىغان ئادەملەرگە ئەرزىيدىغان، ئەرزىيدىغان، ياقىدىغان مۇنداق بىر كالا بولسۇن، دېدى. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقر تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون. ئۇلار مۇنداق دېدى: ئەي مۇسا، پەرۋەردىگارىڭغا بىز ئۈچۈن دۇئا قىل. بىزگە ئۇ كالىنىڭ نېمىلىكىنى بايان قىلىپ بەرسۇن. يەنى يايلاقتا يايلىغانمۇ ياكى ئىشلىتىلگەنمۇ، ئۇنى بايان قىلىپ بەرسۇن. إن البقر تشابه علينا. شۈبھىسىزكى، بۇ كالا بىزگە شۈبھىلىك بولاپ قالدى. يەنى كالا بەك كۆپ بولاپ قالغاندىن كېيىن، ئۇ بۇنىڭغا ئوخشاپ، بۇ ئۇنىڭغا ئوخشاپ، ئوبدان ئايرالماي، ئۇقالماي قالدۇق. وإنا إن شاء الله لمهتدون. سەن بىر دۇئا قىل، بىزگە يەنە بىر بايان قىلىپ بەرسۇن، پەرۋەردىگار. بىز ئىنشائاللا، ئاللا خالىسا، لمهتدون، ئۇ كالىغا يول تاپىمىز، ئۇ كالىنى ئىنشائاللا تاپىمىز، دېدى. يەنى بۇ ئايەتنىڭ تەپسىرى، قال ادع لنا ربك يبين لنا ما هي. پەرۋەردىگارىڭغا دۇئا قىل، بىزگە ئۇ كالىنىڭ نېمىلىكىنى دەپ بەرسۇن. يەنى، أسائمة أم عاملة. ئۇ يايلاقتا يايلىغان كالىمۇ ياكى ئۆيدە ئىشلىتىلىدىغان، ئۆيدە بېقىلغان، ئۆيدە ئىشلىتىلىدىغان كالىمۇ؟ إن البقر، چۈنكى، إن بۇ يەردىكى، إن، چۈنكى دېمەك. چۈنكى ياكى شۈبھىسىزكى، البقر، يەنى ھېلىقى كالا. يەنى سەن زىكىرنى قىلغان ھېلىقى ئالدىدا ئۆتكەن ھېلىقى كالا. ياكى بۇ يەردىكى البقرة، ئەلىف لام جىنس دەپتۇ، يەنى. جنسه المنعوت بما ذكر. يۇقىرىدا زىكىر قىلىنغان، سۈپەتلەنگەن كالا جىنسى. يۇقىرىدىكى سۈپەتلەنگەن سۈپەتلەر بىلەن كالا، كالا دېمەكچى. بەك جىقكەن. يەنى ساپسېرىق كالا بەك جىقكەن. ئوتتۇرا ياش. ئاندىن نېمە، چوڭمۇ ئەمەس، بەك كىچىكمۇ ئەمەس، كالا بەك جىقكەن. ئەمدى بۇنى ئاددىي كالا دېسەك ئايرىلماي قالدۇق. تشابه علينا دېگەن لكثرته فلم نهتد إلى المقصود. يەنى ئانداق يۇقىرىقى سۈپەتلىك، چوڭ ئەمەس، كىچىك ئەمەس، ساپسېرىق كالىلار بەك جىقكەن. شۇ سەۋەبتىن بىز ئانى ئالساق بولامۇ، مانى ئالساق بولامۇ دەپ يول تاپالماي قالدۇق كالىغا. كالىنىڭ ئۆزىگە ئانى ئالساق بولامۇ، مانى ئالساق بولامۇ دەپ شەكلىنىپ، ئىككىلىنىپ، تاپالماي قالدۇق بەك جىقكەن بۇنداق كالا دېۋىدى. وإنا إن شاء الله لمهتدون. يەنى سىز دۇئا قىلسىڭىز، پەرۋەردىگار دەپ بەرسە، ئاللا خالىسا لمهتدون، بىز بۇ كالىغا يول تاپىمىز دېدى. ھەدىس شەرىپتە كەلگەنكى، لو لم يستثنوا لما بينت لهم لآخر الأبد. ئەگەر ئۇلار ئىستىسنا قىلىپ، ئىنشائاللا دەپ سالمىغان بولسىدى، ئۇلار ئىنشائاللا دېگەن دېمىگەن بولسىدى، ئۇلارغا ئاخىرىل ئەبەدكىچە، إلى آخر الأبد دېگەن، ئەبەدىل ئەبەد، يەنى مەڭگۈگە نېمە بايان قىلىنمايتتى. ئۇ كالىنىڭكى ھەقىقىي باياناتى بايان قىلىنمايتتى، بۇ كالىنى تاپالمايتتى. بۇ ئىنشائاللا دېگەنلىكى ئۈچۈن بۇلارغا بايان قىلىندى. شۇڭا بىز ھەر قانداق، يەنى قۇرئان كەرىم يەنە بىر ئايەتتە، ولا تقل لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله. يەنى ئاللا ئىنشائاللا دېمەستىن تۇرۇپ سەن بىر نەرسىنى ئەتە قىلىمەن دېمىگىن دەيدۇ سۈرە كەھپىدە. يەنى ئىنشائاللا دېيىش كېرەك. ھەر قانداق ئىشقا ئىنشائاللا دېيىش كېرەك. پەقەت ئىنشائاللا دېمەيدىغان بىر ئىش بار بولسا، سىز مۇسۇلمانمۇ دېسە، مەن ئىنشائاللا مۇسۇلمان دېمەيمىز. مەن ئەلھەمدۇلىللا مۇسۇلمان دەيمىز. سىز مۆمىنمۇ دېسە، مەن ئەلھەمدۇلىللا مۆمىن دەيمىز. ئاندىن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇ رەسۇلۇللا ئىنشائاللا دېمەيمىز. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇ رەسۇلۇللا ھەققان ھەققا دەيمىز. ئۇنىڭدىن بۆلەك ھەر قانداق ئىشقا نېمە دەيمىز؟ ئىنشائاللا دەيمىز. ئاندىن وما تشاءون إلا أن يشاء الله. ئاللا خالىمىغان مۇددەتتە سىلەر ھېچنېمىنى خالىيالمايسىلەر. قىلىش ئەمەس بۇ نەرسىنى. ئاللا خالىمىسا خالىيالمايسىلەر ھەتتا. خوش. قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها. قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون. قال إنه يقول. مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، شۈبھىسىزكى، ئۇ ئاللا مۇنداق دەيدۇ. ئۇ، مەن دېمەكچى بولغان ئۇ كالا شۇنداق بىر كالىدۇركى، لا ذلول. ئۇ زىرائەتكە ئېكىن، زىرائەت، يەر ئۆرۈگىلى سېلىپ، لا ذلول تثير الأرض دېگەن يەر ئاغدۇرۇپ، ئىشلىتىپ جۆندەك قىلىنمىغان. ولا تسقي الحرث، يەنى زىرائەتنى سۇغارمىغان، يەنى يەر ئاغدۇرۇپ، زىرائەت سۇغۇرۇپ، ئىشلىتىلىپ كۆندۈرۈلمىگەن كالا. مسلمة لا شية فيها دېگەن مۇسەللەمە، ساپساق. لا شية فيها، ھېچبىر، ئۆزىنىڭكى بىر خىل رەڭدىن باشقا ھېچبىر رەڭ يوق. مۇنداق كالا. قالوا، ئۇلار دېدىلەركى، الآن جئت بالحق. ئەمدى، ھازىر تېخى ھەقىقەتنى كەلتۈردۈڭ، ھەقىقەتنى ئەپ كەلدىڭ. يەنى ئەمدى تېخى بىز تاپالايدىغان جىڭ گەپنى ئەمدى قىلدىڭ، دېدى. فذبحوها وما كادوا يفعلون. ئۇ كالىنى بوغۇزلىدى. وما كادوا يفعلون. ئۇنى قىلالمىغىلى تاس قالدى. يەنى تەپسىر كەلدۇق. قال إنه يقول إنها بقرة لا ذلول. مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، شۈبھىسىزكى، ئاللا تائالا مۇنداق دەيدۇ. ئۇ كالا، مەن دېمەكچى بولغان ئۇ كالا شۇنداق بىر كالىكى، لا ذلول، أي غير مذللة بالعمل. ئىشقا سېلىپ، مۇزەللەلە دېگەن ئىككى مەسىلە. مۇزەللەل دېگەن بىر جۆندەك قىلىپ، قوتاق قىلىپ ئۆتۈلمىگەن دېگەن مەنىسىمۇ بار. يەنە بىرگە كۆندۈرۈلمىگەن دېگەن مەنىسى بار. يەنى ئىشقا سېلىپ كۆندۈرۈلمىگەن. تثير الأرض، ئەمدى تەپسىر قىلىۋاتىدۇ، ھە. قانداق ئىشقا سېلىپ كۆندۈرۈلمىگەن، قانداق ذلول دېسە، يەنى تثير الأرض دېگەن، يەنى تقلبها للزراعة. يەر تېرىش ئۈچۈن يەرنى ئاغدۇرۇپ، ساپالدا يەر ئاغدۇرۇپ ئىشلىتىلمىگەن. والجملة، بۇ يەردىكى تثير الأرض ولا تسقي الحرث دېگەن جۈملە صفة ذلول دېگەن، ذلول دېگەن سۆزنىڭكى سۈپىتى. داخلة في النفي. بۇ ھەممىسى نەپىنىڭ ئىچىگە داخىل. يەنى لا ذلول تثير الأرض دېگىنى، يەنى ئۇ لا ذلول، يەنى ولا تثير الأرض ولا تسقي الحرث دېگەن بولدى. يەنى ئۇ كالا يەر ئاغدۇرمىغان، زىرائەت سۇغارمىغان كالا بولۇشى كېرەك دېمەكچى. ولا تسقي الحرث دېگەن، الأرض المهيأة للزراعة، زىرائەتكە تەييارلانغان زېمىننى سۇغارمايدىغان. بۇرۇنقى زامانلاردا كالىدا سۇغىرىدىكەن زېمىنلار، يەرنى سۇغىرىدىغانلار كالىدا. قانداق سۇغىرىدۇ؟ مەسىلەن، قۇدۇقتىن سۇ تارتىپ، كالىغا، كالىغا قېتىپ ئۇنى، ئاندىن تۇلۇمغا سۇنى ئۇسۇپ، كالىنىڭ تۈپىگە ئاتىپ، ئاشۇنى ئاز ئاقتىپ قويسام، زىرائەت تېرىيدىغان يەرگە. ئۇنام تېمىتىپ يامغۇر تاققاندا ھەممە يەرگە شۇ مەدە شىلەڭكىلى بارغۇ، گىۋەنزى. شۇ نەيچىلىدە سۇ تېمىتقاندەك سۇ تېمىتىپ چىقىدىكەن، تۈگىلەردە، كالىلاردا سۇنى شۇنداق سۇغۇرىدىكەن زېمىندا. بۇ چاغ بىزنىڭكى ۋەتەندىكىدەك ئانداق ئېقىن سۇ دەريالىرى يوق. بولمىغاندىكىن ئەمدى زىرائەت تېرىيدىغان يەرگە نېمە چىققان گەپ، سۇنى تېمىتىپ چىققان گەپ. ئۇنى قولدا قىلىپ بولالمىغاندىكىن، ئاشۇ نېمىدە قىلىدىكەن، ھېلىقى تۈگىلەرگە، كالىلارغا ئاتىپ ئەمدى سۇغۇرىدىكەن. مانا. مسلمة دېگەن، يەنى ساپساغلام. من العيوب، ئەيىبلاردىن، وآثار العمل، يەنى ئىش قىلغان ئەمەللەرنىڭ ئىزلىرىدىن، ئۇچۇرلىرىغا ئاشۇ ساپالنى قاتقان، ئۇ تۇلۇمنى ئاتقان يەردە ئۇچۇر غەجەك بولاپ قالمىغان، تۈكلەر تېرىلەر چۈشۈپ كەتمىگەن، توكالاپ قالمىغان، قارىغۇلاپ قالمىغان، ساپساغلام، مسلمة دېگەن ساپساغلام. ئاندىن ساپساق. لا شية دېگەن، يەنى لا لون فيها دېگەن. ئۆزىنىڭ رېڭىدىن باشقا، يەنى ساپسېرىق رەڭدىن باشقا ھېچ بىر رەڭ يوق. قارا تۈك، قىزىل تۈك، ئاق تۈك، ھېچقانداق تۈك يوق. ھەممە تۈكى ساپسېرىق. مۇنداق بولسۇن. دېۋىدى، قالوا الآن جئت بالحق. ئەمدى تېخى ھەقىقەتنى ئەپ كەلدىڭ، ھەقىقەت بىلەن كەلدىڭ. يەنى نطقت بالبيان التام. ئەمدى تېخى تولۇق بايان بىلەن سۆزلىدىڭ. ئېنىق بايان قىلدىڭ. فطلبوها. شۇنىڭ بۇنى، ئۇنىڭ كەينىدىن بولۇپ شۇ كالىنى ئىزدەپ، شۇ سۈپەتلىك كالىنى ئىزدەپ ماڭغىلى تۇردى. فوجدوها عند الفتى البار بأمه. ئۇ كالىنى بىر ئانىسىغا ياخشىلىق قىلغان بىر ۋاپادار بالىنىڭكى، ۋاپادار يىگىتنىڭ قېشىدا تاپتى. يىگىتنىڭ قېشىدىن تاپتى. فاشتروها بملء مسكها ذهبا دېگەن. ئۇ كالىنى، ئۇ كالىنىڭ تېرىسى توشقۇچە ئالتۇنغا سېتىۋالدى. كالىنى مۇندا تېرىسى توشقۇچە دېگەن گەپ، كالىنى ئۆلتۈرۈپ، تېرىسى سالسا، دېمەك، كالىدا جىق ئالتۇن، يامان جىق ئالتۇنغا سېتىۋەپتۇ. يامان جىق ئالتۇن، يەنى ئالتۇننىڭ، كالىنىڭ تېرىسى توشقۇچە ئالتۇنغا سېتىۋالدى. فذبحوها وما كادوا يفعلون. ئاندىن ئارقىدىنلا ئۇلار ئۇ كالىنى بوغۇزلىدى. وما كادوا يفعلون دېگەن گەپ، وما كادوا دېگەن گەپ، وما قاربوا يفعلون دېگەن بولدى. يەنى بۇ ئىشنى قىلىشقا، يەنى بۇ كالىنى بوغۇزلاشقا بۇلار يېقىن بولمىدى دېگەن گەپ. يەنى ئاسانلىقچە بوغۇزلىيالمىدى بۇنى دېمەكچى. يەنى نېمىشقا ئاسانلىقچە بوغۇزلىيالمىدى؟ لغلاء ثمنها دېگەن، بۇ كالىنىڭ پۇلى بەك قىممەتلەپ كەتكەنلىكى ئۈچۈن. ھەم بۇ كالىنىڭ سۈپىتى، مۇنداق سۈپەتلىك كالىنى تېپىشمۇ ئاسان ئەمەس. بۇنى تاپالماي قالغىلى تاس قالدى، تاپسىمۇ ئالالماي قالغىلى تاس قالدى. ئىككى خىل قىيىنچىلىق يۈز بەردى. بىرى نېمە؟ مۇنداق سۈپەتلىك كالىنى، چوڭمۇ ئەمەس، كىچىكمۇ ئەمەس. ئۇنىڭ كەينىدىن رەڭگى ساپسېرىق بىر خىل رەڭدە. ئاندىن ئۇ يايلاقتا نېمە قىلمىغان، ھېلىقى ئۆيدە ئىشلىتىلمىگەن، يەر ئاغدۇرۇلمىغان، زىرائەتلەرنى سۇغۇرۇلمىغان، ئىشلىتىلمىگەن بىر كالا دېگەن ئەمدى تاپماق يامان تەس گەپكەن، بىر خىل رەڭدە. ئۇنى يامان تەس تاپتى ئۇلار. ئاندىن ئۇنى كەينىدىن تېپىپ بولغاندىن كېيىنچۇ، پۇلىسى يامان، يەنى تېرىسى توشقۇچە ئالتۇن بېرىش دېگەن گەپ، ئۇ تېخىمۇ تەس بولدى. يەنى بۇلار قىلالمىغىلى تاس قالدى بۇ ئىشنى، بۇيرۇلغان ئىشنى قىلالمىغىلى تاس قالدى. ھەدىس شەرىپتە كەلگەنكى، لو ذبحوا أي بقرة كانت لأجزأتهم. ئۇلار قانداق بىر كالىنى بوغۇزلىغان بولسا، ئۇلارغا كۇپايە قىلغان بولاتتى. دەسلەپتە سوراپ ئولتۇرماي، موللامنىڭ بىسمىللىسىدا، ئەكەپلا بىر كالىنى بوغۇزلىغان بولسا، كۇپايە قىلغان بولاتتى. ولكن شددوا على أنفسهم فشدد الله عليهم. بىراق ئۇلار ئۆزىگە ئۆزى چىڭىتىپ قويدى بۇ مەسىلىنى. شۇڭا ئاللا تائالا ئۇنىڭ ھەممىسى، ئېلىڭ ھەممىسى ئاللا تائالا چىڭىتىپ قويدى. يەنى دېمەكچى بولغان، ما بەك مۇھىم بىر مەسىلە مەدە. يەنى، دېمەك، مۇنداق بىر كالىنى ئىزدىمىسە، بۇ ئادەم تىيىلمەيدىغان چېغى ئىكەن دېگەن گەپ كالىغا كېلىپ قالماسلىقى كېرەك. خۇددى ئاشۇ كالىدا بىر خاسىيەت بار دېگۈدەك. لا، لا، لا. ئۇ كالىدا ھېچقانداق خاسىيەت يوق. مەسىلىدە بۇ تىرىلدۈرگۈچى كىم بۇ ئۆلەكنى؟ ئاللا. كالىنى ئۆلتۈرسىمۇ تىرىلدۈرىدۇ ئاللا. كالىنى ئۆلتۈرمىسىمۇ تىرىلدۈرىدۇ ئاللا. لېكىن ئاللا تائالا بىر بۇلارنى سىناش ئۈچۈن بىر سەۋەب قويدى. سەۋەب قويدى. سەۋەب قويغاندىن كېيىن بۇلار غىدىپ-بىدىڭ قىلىپ ئولتۇرماي، دەرھال ئۆلتۈرگەن بولسا بېشىدا، سەللەمنا دېگەنچە، يەنە تىرىلدۈرگەن ئاللا بولغاندىن كېيىن تىرىلدۈرۈۋەتتى. سوراپ كاچىلاپ، «ئاي، قانداق بولدى؟» دەپ كاچىلاپ ئولتۇرغاندىن كېيىن ھەممىسى سوئالنىڭ جاۋابى ماۋۇ دەپ ئاتاپ بەردى. شۇڭا بەزەن مەسىلىلەردە بەك كاچىلاپ ئولتۇرۇشنىڭ، زىغىرلاپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق بەزەن مەسىلىلەردە. بەزەن بىر شەرىئەت، مەسىلەن، گەپ قىلمىغان، سۈكۈت قىلغان مەسىلىدە سۈكۈت قىلىپ ئۆتكۈزۈۋالسا بولۇۋېرىدۇ. ئۇنى كاچىلاپ، زىغىرلاپ، زىغىر-زاغىنى چىقارىۋاتقانسېرى ئوبدان ئىش بولمايدۇ. ياخشى شەرىئەت بۇنى نېمە قىلمايدۇ؟ جىق ياقتۇرمايدۇ بۇ مەسىلىنى. ئۇنداق، شەرىئەت سۈكۈت قىلغان مەسىلىدە سۈكۈت قىلىش كېرەك، تولا مەسىلىلەردە. خوش. وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون. ئەينى چاغدا زىكىر قىلىڭ، ئەي مۇھەممەد سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈممىتىڭىزگە دەپ بېرىڭ. ياكى بەنى ئىسرائىلغا، ئەي بەنى ئىسرائىل، شۇنى زىكىر قىلىڭلار. وإذ قتلتم نفسا فادارأتم فيها. ئەينى چاغدا سىلەر بىر نەپسنى ئۆلتۈردۈڭلار. فادارأتم فيها، سىلەر شۇ ئۆلتۈرۈلگەن نەپس ھەققىدە، ئۆلتۈرۈلگەن جان ھەققىدە تالاش-تارتىش قىلدىڭلار. والله مخرج ما كنتم تكتمون. سىلەر يوشۇرغان بۇ ئىشنى ئاللا تائالا چىقارغۇچىدۇر، يەنى ئاشكارىغا، ھەممەيلەننىڭ ئالدىغا ئوچۇق ئاشكارا چىقارغۇچىدۇر. ئەمدى بۇ مەسىلە قايسى مەسىلە دېسە، يەنى مۇشۇ قىسسىنىڭ بېشى ئەمدى. مۇشۇ قىسسىنىڭ كېيىن كەلدى، ھە؟ مۇشۇ قىسسىنىڭ بېشى ماۋۇ. شۇ قۇرئانى كەرىمدە بالدى كەلگەن قىسسا، بالدى كەلگەن ئايەت، ئۇ قىسسىنىڭ چوقۇم 100% بالدى بولىدۇ، كېيىن كەلگەن قىسسا چوقۇم كېيىن بولىدۇ دېمەيمىز. قۇرئانى كەرىم ئايەتلىرى ھەممىسى بىر ۋاقىتتا چۈشكەن ئەمەس. 23 يىلدا پارچە-پارچە، پارچە-پارچە ھالدا چۈشكەن. بەزەن قىسسىلىرنىڭكى ئاياغ تەرىپى باشتا بايان قىلىنىدۇ، مۇناسىۋەت بىلەن، مەلۇم مۇناسىۋەت بىلەن. بەزەن قىسسىنىڭكى كېيىن بايان قىلىنىدۇ، مەلۇم مۇناسىۋەت بىلەن. باش تەرىپى كېيىن بايان قىلىنىدۇ. مانا مۇشۇ قىسسىنىڭ باش تەرىپى، يەنى بەنى ئىسرائىلدا بىر ئادەم ئۆلتۈرۈلدى دېگەن گەپ ھازىر ئەڭ باشتا بايان قىلىنغان ئەمەس، ھازىر بايان قىلىندى. چۈشەندىڭلارمۇ؟ ئەسلى مۇشۇ قىسسىنىڭ بېشى. تەقدىم، تەئخىر دېگەن بابتىن مانا بۇ. مەسىلەن، وإذ قتلتم نفسا فادارأتم فيها دېگەن، يەنى ئۆز ۋاقتىدا بىر ئادەمنى ئۆلتۈرۈپ، بىرسى-بىرسىڭلار دۆڭگەشتىڭلار. سەن ئۆلتۈردۈڭ، سەن ئۆلتۈردۈڭ دەپ بىرسى-بىرسىڭلارغا دۆڭگەشتىڭلار ئۇنى. والله مخرج ما كنتم تكتمون. ئەمدى بۇ يەردە نېمە دەۋاتىدۇ مۇسەننىپ رەھىمەھۇللا؟ وإذ قتلتم نفسا فادارأتم. ئەينى چاغدا سىلەر بىر نەپسنى ئۆلتۈرۈپ، يەنى بىر ئادەمنى ئۆلتۈرۈپ، فادارأتم دېگەن ئۆزئارا بىر-بىرىڭلار دۆڭگەشتىڭلار. سەن ئۆلتۈردۈڭ، سەن ئۆلتۈردۈڭ دەپ دۆڭگەشتىڭلار دېگەن گەپ، ئىدارە دېگەن. فيه إدغام، ئەمدى بۇنىڭدا بۇ يەرگە سەرپ قائىدىسىنى بىرنى دەپ بېرىدۇ. فيه إدغام الدال في التاء. يەنى ئەسلى بۇ ئىددارەئە، ئىددارەئە بۇ، فادارأتم فيها دېگەن فېئىلنىڭكى ئىددارەئەدىن چىققان بۇ. بۇ ئىددارەئەنىڭ ئەسلى تەدارەئە، ئەسلى تەدارەئە. تەدارەئە. تەدارەئە بولغاندىن كېيىن بۇ تە نېمىگە ئۆتكەلدى؟ إدغام التاء في التاء، إدغام الدال في التاء دېگەن گەپ. يەنى تە ھەرپى دالغا ئۆتكەلدى. دالغا ئۆتكىلىپ، دال دالدا ئىدغام قىلىندى. دال دالدا ئىدغام قىلىندى. شۇنىڭ بىلەن مەنىسى نېمە بولدى بۇ؟ تەدارەئە. تەدارەئەدىكى تە نېمىگە ئۆتكەلدى؟ دالغا ئۆتكەلدى. دالغا ئۆتكىلىپ، بۇ دال دالدا ئىدغام قىلىندى. ئىدغام قىلىنىپ، بۇنىڭغا بىر ھەمزە ۋەسلى، ھەمزە ۋەسلى دېگەن بىرسى ئەكەپ بېرىلدى. شۇنىڭ ئىددارەئە بولدى. ئىددارەئە. ئىككى دال بىر يەرگە كەلدى. ھەمزە ۋەسلى كەلدى. ئىددارەئە. ئەسلى تەدارەئە. تە ھەزىپ قىلىنىپ، تە دالغا ئۆتكەلدى. دالغا ئۆتكەلدى، بۇنىڭ باشقا ھەمزە ۋەسلى كەلتۈرۈلدى. ئىككى دال بىر-بىرىگە ئىدغام قىلىندى. نېمە بولدى؟ ئىددارەئە بولدى. دېمەك، ئەمما دالنى، مانا مۇسەننىپ دەيدۇ، ئايىغىدىكى دالنى بېشتىكى يۆتكەلگەن، بېشتىكى تە، ئەسلى ھەقىقىتىدە تەنىڭ ئىچىگە كىرگۈزۈلدى. يۆتكەلگەن، تەدىن يۆتكەلگەن دالغا كىرگۈزۈلۈپ، ئىككى دال ئىدغام قىلىندى، بېشىغا ھەمزە ۋەسلى كەلتۈرۈلدى. ئىددارا بولدى، ئىددارا. ئانا دېگەنلىك، ئۇنى بىز كىم ئۆزگەرتتى دېگەنلىك ئەمەس. بۇ قۇرئان كەرىم شۇنداق نازىل بولغان. قۇرئان كەرىم نازىل بولغاندا نېمە دەپ؟ فەددارات بىلەن نازىل بولغان مۇنداق. لېكىن دېمەكچى بولغىنى، بۇ لۇغەتلەر مۇنداق، ئەرەبلەر مۇنداق، ئەسلى ئانداق ئىدى، مۇنداق قوللىنىپ كەلگەن. مانا بىزگە سەرپ قائىدىسىنى بىرنى دەپ بەردى ھازىر. مەلىك سەرپ قائىدىسى دېگەن گەپ، بۇنى كىم بىز ئۆزگەرتتۇق دېگەن گەپ ئەمەس، يەنى نازىل بولغان شۇنداق نازىل بولغان ئاسمان، ئاللا تائالا شۇنى نازىل قىلغان. ئەمما لېكىن تىل قائىدىسىدىن تەتقىق قىلغان ۋاقتىدا ئەسلى قىياسىي قائىدە، قىياسىي قائىدىلەر بۇ. ئەسلى مۇنداق، ئەرەبلەر ئىشلەتكەندە ئەمدى داۋاملىق ئەمدى ئىشلىتىپ كۆنگەن، يەڭگىللىتىش ئۈچۈن. ئاندىن تەدارەئە دەپ دېيىشتىن بۇرۇن ئىددارەئە دەپ مۇنداق ئىشلىتىپ كۆنگەن. ئەرەبلەرنىڭكى قۇرئان ئەرەب تىلى بىلەن نازىل بولغاچقا، ئەرەب تىلى قائىدىسىدە ئەسلى ئانداق ئىدى، لېكىن ئەرەبلەر بۇنى مۇنداق ئۆزگەرتىپ كۆنەكلىك. ئاندىن ئىددارەئتۇم فىھا. يەنى ئۆزئارا بىر-بىرسىنىڭ دۆڭگەشتىڭلار. تاخاسامتۇم ۋە تادافەئتۇم دېگەن، تاخاسامتۇم دېگەن داۋالاشتىڭلار ۋە تادافەئتۇم دېگەن ئۆزئارا بىرسى-بىرسىڭلارغا ئىتتىڭلار، ئىتتىردىڭلار بۇنى مانا. بۇ قەزىيە، بۇ مەسىلە، بۇ دېلونى بىر-بىرىڭلارغا ئىتتىردىڭلار دېگەن، يەنى بىر-بىرىڭلارغا دۆڭگەشتىڭلار. فىھا ۋاللاھۇ مۇخرىجۇن دېگەن، ئاللا تائالا مۇزھىرۇن دېگەن بولدى. يەنى سىلەر يوشۇرغان بۇ مەسىلىنى ئاللا تائالا ئاشكارا قىلغۇچىدۇر. يەنى مىن ئەمرىھا، يەنى بۇ قاتىلنىڭ ئىشىنى، بۇ ئادەم ئۆلتۈرۈش ئىشىنى. ۋە ھازا ئىئتىرادۇن ۋە ھۇۋە ئەۋۋەلۇ قىسسە. ئەمدى ماۋۇ جۈملە مۇئتەرەزە دەيدۇ. ما ئايەتتىكى ۋە ئىز قەتەلتۇم نەفسەن فەددارەئتۇم دېگەن بۇ ئايەت جۈملە مۇئتەرەز. يەنى ئېتىراز، قىستۇرما جۈملە. يەنى قىستۇرما جۈملە. يەنى ماۋۇ فەقۇلنا ئىزرىبۇھۇ بىبەئزىھا دېگەن ئايەت بىلەن بېشتىكى ئايەتنىڭكى ئوتتۇرىدا قىستۇرۇلغان قىستۇرما جۈملە. ۋە ھۇۋە ئەۋۋەلۇل قىسسە. بۇ قىسسىنىڭ ئەۋۋىلى مۇشۇ دەۋاتىدۇ. خوش. خوش. ئەمدى ئاللا تائالا دەيدۇكى، ئەمدى قىسسىنىڭ داۋامى، يەنى قىستۇرما جۈملىنى ئاللا تائالا قىسسىنىڭ ئاۋۋال قىسمىنى سۆزلەپ بېرىپ بولغاندىن كېيىن دەيدۇكى، فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَى وَيُرِيكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. ئەمما بىز ئۇلار شۇ كالىنى، شۇ سۈپەتلىك كالىنى تېپىپ كېلىپ، ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن، بوغۇزلاپ بولغاندىن كېيىن دېدۇقكى، ئۇ كالىنى ياكى ئۇ ئۆلتۈرۈلگەن مېيىتنى، مەقتۇلنى، بِبَعْضِهَا، ئۆلتۈرۈلگۈچىنى مۇشۇ كالىنىڭكى بىر قىسمى بىلەن ئۇرۇڭلار دېدۇق. كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَى. ئەنە شۇنىڭدەك، دېمەكچى بولغىنى، شۇنىڭ بىلەن بۇ ئۆلۈك تىرىلدى. ئەنە شۇنىڭدەك، بۇ تۈر ئۆلۈكنىڭ تىرىلگىنىدەك، ئاللا تائالا ئۆلۈكلەرنى تىرىلدۈرىدۇ. وَيُرِيكُمْ آيَاتِهِ دېگەن، سىلەرگە ئۆزىنىڭ ئايەتلىرىنى ئاللا تائالا داۋاملىق مۇشۇنداق كۆرسىتىپ تۇرىدۇ. لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. نېمىشقا؟ سىلەرنى بىر چۈشەنسۇن دەپ. سىلەرنى ئەقلىگە كەلسۇن. مۇشۇ گەپلەرنى چۈشەنسۇن دەپ دەيدۇ. يەنى بۇ ئايەتنىڭ تەپسىرىدە دەيدۇكى، فَقُلْنَا اضْرِبُوهُ. بىز ئۇلار نېمە قىلىپ بولغاندىن كېيىن، شۇ كالىنى ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن، مەقتۇلنى مۇشۇ كالىنىڭ بىر قىسمى بىلەن ئۇرۇڭلار دېدۇق. يەنى نېمە بىلەن؟ ئۇ كالىنىڭ تىلى بىلەن ئۇرۇڭلار دېدۇق. ياكى عَجْبِ ذَنْبِهَا دېگەن، ئاشۇ كالىنىڭكى قۇيرۇق سۆڭىكى، سۆڭگەچ، سۆڭەك ئىچىدىكى قۇيرۇق سۆڭىكى بىلەن ئۇرۇڭلار دېدۇق. ئەمدى فَحَيِيَ، بۇ كالا تىرىلدى. ئەمدى بۇنى مۇشۇ نېمىدە، ئاشۇ ئىبنى جەرىر تابەرى دېگەندەك، ئاشۇ نېمە، تابىئىنلاردىن، ساھابىلاردىن كەلگەن تەپسىرنى دەپ قويىدۇ ئىمام جالالىي. ئاندا ئۆزى خالىغانچە دەپ قويمايدۇ. بولمىسا، ئاللا تائالا بىر قىسمى بىلەن دېگەندىن كېيىن قايسى بىلەن ئۇرغان بولسا تىرىلىۋېرىدۇ ئوخشاش. ئاللا تائالانىڭ قۇدرىتىنىڭ ئوخشاش. لېكىن ئاشۇ نېمىدە، يەنى مەنقۇل، تەپسىر جالالەين مەنقۇلغا بەك كۆڭۈل بۆلىدۇ. مەنقۇل دېگەن، يەنى ساھابىلاردىن ياكى تابىئىنلاردىن كەلگەن تەپسىرگە بەك كۆڭۈل بۆلىدۇ. شۇنى ئۆزى ئەپ قويىدۇ. ئاندىن ھازىرقى زاماندا مۇشۇ تەپسىر جالالەيندىكى مۇنداق كالىنىڭ تىلى بىلەن ئۇردى ياكى قۇيرۇق سۆڭىكى بىلەن ئۇردى دېگەن گەپلىرىگە ئىنكار قىلىپ، بۇ نېمىشقا ئانداق دەيدۇ؟ نېمىشقا ئانداق دەيدۇ دەپ ئىنكار قىلغانلار جىق. تەپسىر جالالەين ئۆزىچە كىچىككە دەپ قويغان ئەمەس بۇنى. يەنى ئىلگىرىكى مۇپەسسىرلەر، ئاشۇ ئىبنى جەرىر تابەرىدەك، ئىبنى كەسىردەك مۇپەسسىرلەر ھەممىسى ئانداق نەقىل قىلىپ، ئىلگىرىكى مۇپەسسىرلەردىن ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدەك، مەسىلەن، مۇجاھىدتەك، مەسىلەن، ئەمدى بىر مۇنچە مۇپەسسىرلەر بار ئەمدى. ئاشۇ مۇپەسسىرلەردىن نەقىل قىلىپ كەلتۈرگەن رىۋايەتلەرنىڭ ئىچىدىن بۇ سۇيۇتى رەھىمەھۇللا ئەڭ سەھىھ دەپ قارىغانلىرىنى ئەپ قويدى مۇشۇ يەرگە. ئۆزى خالاپ ئەمەس، چۈشەندىكمۇ؟ توغرا چۈشىنىش كېرەك. فحيا، تىرىلدى. وقال، بۇ ئۆلتۈرۈلگۈچى دېدىكى، قتلني فلان وفلان لابني عمه، يەنى مېنى پالانى ۋە پالانى ئۆلتۈردى دېدى، يەنى ئۆزىنىڭ تاغىسىنىڭ ئىككى ئوغلىنى. بۇ ئادەم ئەسلى تاغىسىنىڭ ئىككى ئوغلى مىراس ئېلىش ئۈچۈن ئىككىسى بىرلىشىپ ئۆلتۈرگەن ئىكەن. ومات، شۇ ئۆلۈپ قالدى يەنە. دەپ قېلىپلا ئۆلۈپ قالدى. فحرم الميراث. بۇ ئىككىيلەن مىراس ئېلىش ھوقۇقىدىن مەھرۇم قىلىندى وقتل، ۋە ئۆلتۈرۈلدى. ئەمدى بۇ يەردە بۇ ئۆلتۈرۈلگەن ئادەم دېگەن مىراستىن مەھرۇم قىلدى، تەبىئىيكى، دېگەن گەپتە كاللىسىغا كېلىشى كېرەك. ئۆلتۈرۈلسە، ئەگەر باشقا گۇناھ بىلەن ئۆلتۈرۈلگەن بولسا، مەسىلەن، باشقا بىر گۇناھ بىلەن ئۆلتۈرۈلگەن بولسا، بىلەك ئادەم ئۆلتۈرۈپ، بۇ مىراس ھوقۇقىدىن مەھرۇم قىلىنمايتتى. مىراس ھوقۇقىدىن مەھرۇم قىلىنمىسا، بۇنىڭ مىراسىنى بۇ ئىككىسى ئۆلتۈرۈلگەن بىلەن كىم ئالىدۇ؟ بۇ ئىككىسىنىڭ مىراسخورلىرى ئالىدۇ، تەبىئىيكى. لېكىن ھازىر مىراس ھوقۇقىدىن مەھرۇم قىلىندى. بۇ مىراسنى ئالالمىدى. ئۇنىڭكى، بۇ ئىككىسىنىڭ بالا-ۋاقىلىرىغىمۇ بېرىلمىدى ئۇ مىراس دېگەن گەپ. قال تعالى، ئاللا تائالا مۇنداق دەيدۇ، كذلك، يەنى خۇددى ئاشۇ تىرىلدۈرگەنگە ئوخشاش، يەنى مۇشۇ ئادەمنى تىرىلدۈرگەنگە ئوخشاش، ئاللا تائالا ئۆلۈكلەرنى تىرىلدۈرىدۇ. ويريكم آياته، سىلەرگە ئۆزىنىڭ بىرلىك بارلىقىغا دالالەت قىلىدىغان قۇدرەت دەلىللىرىنى ئاللا تائالا كۆرسىتىپ تۇرىدۇ داۋاملىق. لعلكم تعقلون، سىلەرنى چۈشەنسۇن دەپ. يەنى تتدبرون، بۇ ئايەتلەر ھەققىدە بىر تەدەببۇر ئويلانسۇن دەپ. ئويلىنىپ، ئاللا تائالانىڭكى بىر نەپسنى، بىر جاننى تىرىلدۈرۈشكە قادىر بولغان زات ئاللا نۇرغۇنلىغان جاننى تىرىلدۈرۈشكە قادىر ئىكەن دەپ بىلسۇن دەپ، فتؤمنون، ئان ئىشەنسۇن دەپ ئاللا تائالا مۇنداق ئۆزىنىڭكى ئايەتلىرىنى بايان قىلىپ بېرىدۇ دەيدۇ. خوش. خوش، ئاللا تائالا دەيدۇكى، ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون. ئاندىن كېيىن سىلەرنىڭ دىللىرىڭلار، ئاشۇ ۋەقەلىكتىن كېيىن دىللىرىڭلار يەنە قايتا قېتىپ كەتتى. فهي، ئان ئۇ دىلىڭلار بىر تاشقا ئوخشايدۇ. أو أشد قسوة، ياكى تاشتىنمۇ قاتتىقراق. وإن من الحجارة لما يتفجر منه الأنهار. شۈبھىسىزكى، تاشلارنىڭ ئىچىدە، ئۇ تاشلاردىن دەريالار ئېقىپ چىقىدىغان تاشلار بار. وإن منها لما يشقق فيخرج منه الماء. تاشلارنىڭ ئىچىدە، تاشلار يېرىلغان ۋاقتىدا تاشلاردىن سۇ چىقىدىغان تاشلار بار، يەنى بۇلاق چىقىدىغان تاشلار بار. وإن منها، ئۇ تاشلارنىڭ ئىچىدىن ئاللا تائالادىن قورققانلىق سەۋەبىدىن چۈشۈپ، ئۆزىنىڭ ئورنىدا تۇرالماي چۈشۈپ، ئاجراپ چۈشۈپ كېتىدىغان تاشلار بار. وما الله بغافل عما تعملون. ئاللا تائالا سىلەرنىڭ قىلمىشىڭلاردىن غاپىل ئەمەستۇر دەۋاتىدۇ. يەنى، بۇ ئايەتنىڭ تەپسىرىدە دەيدۇكى، ثم قست قلوبكم، يەنى أيها اليهود، ئەي يەھۇدىيلار، سىلەرنىڭ دىللىرىڭلار مۇشۇنداق كاتتا قۇدرەتنى كۆرۈپ تۇرۇپمۇ، سىلەرنىڭ دىللىرىڭلار ھەقنى قوبۇل قىلىشتىن قاتتىق بولۇپ قېتىپ كەتتى يەنە. من بعد ذلك، يەنى ئاشۇ ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈشتىن ئىبارەت ۋە ئۇنىڭدىن ئىلگىرىكى سادە كۆرسىتىلگەن پۈتۈن مۇسا ئەلەيھىسسالامغا بېرىلگەن جىمى مۆجىزە، ئايەت، ئالامەتلەرنى ھەممىسى كۆرۈپ تۇرۇپ دىلىڭلار قېتىپ كەتتى. فهي كالحجارة، بۇ قەلبىڭلار تاشقا ئوخشايدۇ قاتتىقلىقتا. تاشقا ئوخشايدۇ. أو أشد قسوة، بەلكى تاشتىنمۇ قاتتىق. وإن من الحجارة لما يتفجر منه الأنهار. تاشلارنىڭ ئىچىدە دەريالار ئېتىلىپ چىقىدىغان تاشلارمۇ بار. تاشلارنىڭ ئىچىدە لما يشقق فيخرج منه الماء دېگەن يېرىلغان ۋاقتىدا ئۇنىڭدىن سۇ چىقىدىغان تاشلارمۇ بار، يەنى بۇلاق چىقىدىغان دېمەكچى. بۇ يەردىكى يشقق دېگىنى لما يشقق. يشقق دېگەننىڭ ئەسلىسى، ئىدغام بەدە سەرپ مەسىلىسىنى دەۋاتىدۇ. ئەسلىسى بۇنىڭدا، ئەسلى يتشقق، ئەسلىسى يتشقق. يەنى فيه إدغام التاء. بۇ تە، ئەسلىدىكى بۇ تە، يتشققدىكى تە شىنغا ئىدغام قىلىنغان، شىنغا كىرگۈزۈلۈپ، يشقق، يتشققنى يەڭگىللىتىش ئۈچۈن يشقق بولاپ قالغان. شە بىلەن، شىن بىلەن تەنىڭ مەخرىجى يېقىن دەپ، تە شىنغا يۆتكەلدى. بىرىنچى شىن بىلەن، بىرىنچى شىن ئىككىنچى شىنغا كىرگۈزۈلۈپ، ئىدغام قىلىندى. لما يشقق بولدى دەيدۇ. فيخرج منه الماء دېگەن، يەنى بۇلاق چىقىدىغان. يا دەريا ئاقىدىغان. دەريامۇ ئەسلىدە نەدىن ئېقىپ كېلىدۇ؟ تاغلاردىن ئېقىپ كېلىدۇ. تاغ دېگەن تاش. بىر نەچچە بۇلاقتىن تەركىب تاپقان دەريا، دەريا بولىدۇ، ئۆستەڭ بولىدۇ. ئەمدى بەزى چاغدا بۇلاق چىقىپ تۇرىدۇ. ئۇمۇ تاشتىن چىقىدۇ. ئاندىن مۇنداق تاشلار بار. لېكىن ۋە ئۇ تاشلارنىڭ ئىچىدە ئاللا تائالادىن قورقۇپ چۈشۈپ كېتىدىغان، يەنى ئۈستىدىن ئاستىغا تاغلارنىڭ تۈۋىدىكى ياسقان تاشلار ئاجراپ چۈشۈپ كېتىدىغان تاشلارمۇ بار. وقلوبكم لا تتأثر ولا تلين ولا تخشع. ئەمما سىلەرنىڭ دىللىرىڭلار يا تەسىر، نەسىھەتلەر دىلىڭلارغا كار قىلمايدۇ، نەسىھەتلەر تەسىر قىلمايدۇ، نەسىھەتلەردىن تەسىرلەنمەيدۇ دىلىڭلار. ۋە يا بۇ دىلىڭلار يۇمشىمايدۇ، ۋە يا بۇ دىلىڭلار ئاللادىن قورقمايدۇ. يەنى دەسلەپتىكى نەسىھەت خۇددى تاشلاردىن نېمە، دەريا ئاققاندەك قەلبىڭلار ھېچقانداق بىر تەسىر يوق قەلبىڭلاردا. بۇ نەسىھەتلەردىن بىز قەلبىڭلارغا تەسىر ئېلىش يوق. ئۇنىڭ كەينىدىن بۇ بۇلاق چىققاندەك كۆزۈڭلاردىن بىر ياش چىقىش يوق. قەلبىڭ تەسىر، كۆزۈڭدىن ياش ئاقىدىغان ئىش يوق. ئۇنىڭ كەينىدىن تاشلار قوقاپ، ئاجراپ چۈشۈپ كەتكەندەك بۇ ئاللا تائالادىن قورقاش ئىشىڭ، قورقاش يوق. قەلبىڭلارنى تىترەك بېسىش يوق. ۋۇجۇدۇڭلارنى تىترەك بېسىش يوق ئاللادىن قورقۇپ. ئاينىدەك قاتتىق بولۇپ كەتتى سىلەرنىڭ دىلىڭلار. تاشتىنمۇ قاتتىق بولۇپ كەتتى. وما الله بغافل عما تعملون. ئاللا تائالا سىلەرنىڭ قىلمىشىڭلاردىن غاپىل ئەمەستۇر. يەنى، وإنما يؤخركم، پەقەتلا سىلەرنى ئەجىلىڭلار كەپ بولغۇچە كېچىكتۈرۈپ قويىدۇ، قويۇپ قويىدۇ بۇ دۇنيادا. ئەجىلىڭلار كەلگەندىن كېيىن ئاندىن سىلەرنىڭ قىلمىشىڭلارنىڭ ھەممىسىگە بىر، بىر جازايىڭلارنى بېرىدۇ. ئەمدى عما تعملون دېگەن يەنە بىر قىرائەتتە عما يعملون دەپ ئوقۇلۇپتۇ يەنە بىر قىرائەتتە. بۇنىڭدا التفات عن الخطاب، يەنى خىتابتىن، يەنى مۇخاتەب دېگەن ئىككىنچى شەخستىن ئۈچىنچى شەخسكە يۆتكىلىش بار. ئىككىنچى شەخستىن ئۈچىنچى شەخسكە يۆتكىلىش. بۇ ئىلتىپات دېگەن بىر قائىدە. بالاغەت ئىلتىپات دېگەن. بەزى چاغدا ئىككىنچى شەخستىن ئۈچىنچى شەخسكە، بەزى چاغدا ئۈچىنچى شەخستىن ئىككىنچى شەخسكە يۆتكىلىدىغان قائىدىلەر بار. بۇنىڭكى نېمە ئۈچۈن يۆتكىلىدىغانلىقىنى بالاغەت قائىدىسىدە بابىدا ئىنشائاللا دەپ بېرىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ئەمدى ماۋۇ ئەسبابى نۇزۇل ئايەتتىن بىر ئىككى ئايەت باركەن، بۇنى دەۋېتەيلى. أسباب نزول الآية 62. يەنى ئاللا تائالانىڭكى، يەنى سۈرە بەقەرە 62-ئايەتنىڭ چۈشۈش سەۋەبلىرى. ئاللا تائالانىڭ إن الذين آمنوا والذين هادوا دېگەن ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبى دەۋاتىدۇ. ئىبن ئەبى ھاتەم ۋە ئەدەنى ئۆزىنىڭكى مۇسنىدىدە، ئۆزىنىڭ كىتابىدا، سەنەدلىك كىتابىدا، من طريق ابن أبي نجيح، ئىبن ئەبى نەجىھنىڭ يولىدىن مۇجاھىدتىن رىۋايەت قىلىپ مۇنداق دېگەن: قال سلمان: سألت النبي صلى الله عليه وسلم عن أهل دين كنت معهم، فذكرت من صلاتهم وعبادتهم. سالمان فارسى رەزىياللاھۇ ئەنھۇ دەيدىكى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مەن مۇنداق بىر سوئال سورىدىم. مەن بۇرۇن، مۇسۇلمان بولۇشتىن بۇرۇن مۇنداق، مۇنداق، مۇنداق دىنلاردا بولغان. سالمان فارسى رەزىياللاھۇ ئەنھۇ بىر نەچچە دىننى ئالمىشىپ، ئۇنىڭ كەينىدىن مۇسۇلمان بولغان ئىدى. توغرا دىننى ئىزدەپ. بىر مۇنچە، بىر قانچە دىن ئەھلى بىلەن بىللە مۇسۇلمان بولغان ئىدىم. مەن ئۇلار بىلەن بىللە ياشىغان، بىللە بولغان ئىدىم. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئوقۇيدىغان نامىزى، ئۇلارنىڭ ئىبادىتىنى زىكىر قىلسام، شۇ چاغدا فنزلت. إن الذين آمنوا والذين هادوا دېگەن مۇشۇ ئايەت نازىل بولدى، ئىلە ئاخىر، ئاخىرغىچە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشتىن بۇرۇن، ئانداق جايىدا ئىبادەت قىلغان بولسا، ئۆزىگە تەۋە، ئۆزىگە تاپىدىغان بولسا، ھەممىسى مۇكاپاتىنى ئالىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتىشى ۋاجىپ، پەرز. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىمان ئېيتمىسا، بىر بىكار دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن. ئۇنىڭدىن كېيىن، وأخرج الواحدي من طريق عبد الله بن كثير. ئىبن كەسىردىن رىۋايەت قىلىپ، مۇجاھىدتىن رىۋايەت قىلىپ دېدىكى، لما قص سلمان، سەلمان پارسى رەزىياللاھۇ ئەنھۇ رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۆزىنىڭ ئەسھابلىرىنىڭ قىسسىسىنى دەپ بەرگەن ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قال: هم في النار، ئۇلار دوزاختا دېدى. قال سلمان، سەلمان دېدىكى، فأظلمت علي الأرض. ماڭا زېمىن تۇمتەرلىك قاراڭغۇلاپ كەتكەندەك بىلىنىپ كەتتى. فنزلت، إن الذين آمنوا والذين هادوا دېگەن مۇشۇ ئايەت، إلى قوله يحزنون دېگەن يەرگىچە نازىل بولدى. سەلمان پارسى رەزىياللاھۇ ئەنھۇ دەيدىكى، فكأنما كشف عني جبل. خۇددى مەندىن بىر تاغ ئېچىۋېتىلگەندەك بولدى دەيدۇ. وأخرج ابن جرير وابن أبي حاتم، ئىبن ئەبى ھاتەم، عن السدي، سەددىدىن، قالت: نزلت هذه الآية في أصحاب سلمان الفارسي. بۇ ئايەت سەلمان پارسىنىڭ ئەسھابلىرى ھەققىدە چۈشكەن ئايەت ئىدى دەيدۇ.